Well, good morning, dear pupils. My video today is about the passive with past tenses. Et la vidéo elle est pour les lettres et langues. D'accord? Donc راهي في l'unité الأولى ancient civilizations. Donc بلا ما نطولوا نبداو. شوفوا l'exemple اللي شفناه من قبل. Rome invaded vast lands in the past. هذه لا فراس تاعي راهي على فورم اكتيف. نشوفوا مليح مع بعضنا. عندي لو سوجي هو روم سوجي. عندي لو فيرب هذا تاعي is a verb in the past simple. شوفوا داي من ورا le verbe je pose la question what. D'accord, donc Rome invaded what? Rome invaded vast lands. أراضي شاسعة معناتها لهنا روما غزات أراضي شاسعة. D'accord, donc هذا وش هو عندي object كيما نقولوا en français complément d'objet direct. شوفوا معايا لو ريست تاع لا فراز ما يهمنيش. علاه؟ باسكو انا لهنا رايحه نخدم بلو سوجي ولو فيرب والاوبجيكت لو كومبليمون دوبجي ديريكت. داكوغ دونك في الباك قادرين يعطوكم دي فراز طوال ومن بعد ما تلقاوش ما تعرفوش وين تحطوا لي مو. دونك شوفوا معايا مليح. نخدم بلو سوجي نخدم بلو فيرب جو بوز لا كيستيون ابري لو فيرب وات باش نلقى لو كومبليمون دوبجي تاعي. هذا الشيء اللي يبقى من بعد نزيدو على الاخر. سيتادير واش قلنا في اون ا ديجا في الاكتيف افيك لو بريزون. دونك لهنا واش قلنا الاوبجيكت ها هو الاوبجيكت نتاع الاكتيف واش يولي سوجي يولي لي سابجيكت نتاع الباسيف. سيتادير واش نقولوا فاست لاندز. ها تولهم مليح. ها هو لو سوجي. نعاود الاوبجيكت نتاع الاكتيف يولي لي سابجيكت نتاع الباسيف. داكوغ ومن بعد لا دوزيام دي شوز واش لازمني ابري لو سوجي il me faut un verbe. هنا le verbe نتاعي راهو في past simple. alors quand le verbe est au passé simple في الباسيف واش نحط؟ شوفوا معايا مليح. نحط was ولا were plus the past participle. دونك هنا واش عندي vast lands نقدر رومبلاسيها بذي. دونك ما نقدرش نقولوا they was. دونك je vais dire were invaded. واش نزيدو معاها هذا لو سوجي تاع الاكتيف باي روم. ما يرجعش سوجي يرجع عنده ان واش هو agent c'est-à-dire complément d'agent. نعاود واش درت. الاوبجيكت تاع الاكتيف رديتو subject تاع الباسيف. لو فيرب هاني كيفاه بدلتو. ها هو كان هنا في الباست سيمبل ها ورجع لهنا were plus past participle. واش زد درت لهنايا لو سوجي. attendez je change de couleur. voilà لو سوجي نتاع الاكتيف ها هو راهو رجع لي agent نتاع الباسيف. اسكو سي كلير؟ دونك نعاودو لهنا نكتبوا لا ريغل كي يعود لي the verb of the active is in the past simple. في الاكتيف في الباسيف واش يعود عندي was or were plus past participle. نعطيكم ان اكزامبل وين نحطوا الwas ما نحطوش الوير. باغ اكزامبل هاي France colonized احتلت. France colonized Algeria. In 1830
attention هنا on n'a pas terminé la phrase. نرجعوا السؤال لهنا. واش قلنا؟ Vast lands were invaded by Rome. تقولوا لي مدام وهذه لو غيست تاع لا فراز تاع الاكتيف وين نحطها كي نخلص لو كومبليمون داجون. دونك qu'est-ce que je vais dire? Vast lands were invaded by Rome in the past. Est-ce que c'est clair? La même chose ici. Qu'est-ce que j'ai? J'ai France, c'est mon sujet. D'accord? ها هي le sujet. واش يرجع لي لو سوجي؟ يرجع لي كومبليمون داجون. ها نحطوه هنا باي فرانس. تبعوا لي زيتاب مليح. باي فرانس. ها ورجعني لهنايا ايجنت. تري بيان. واش قلنا تاني؟ قلنا عندي لو فيرب. ها هو لو فيرب إلي أو باسي. France colonized what? It colonized Algeria. واش قلنا؟ قلنا الأوبجيكت يرجع لي سوجي. دونك لهنا ها هو رجع لي هنا ألجيريا. ها هو لو سوجي تاعي. ومن بعد واش بقى لي لهنا؟ بقى لي لو فيرب colonized. colonized هنا أنا عندي لا ريغل يا نحط was يا نحط were بلاس دو باست بارتيسيبل. هنا ألجيريا باش نقدر رومبلاسيها؟ نقدر رومبلاسيها بالإت. دونك جو في ميتر was colonized. هاو لو فيرب تاعي. داكوغ. France colonized Algeria in 1830. Algeria was colonized by France. Et je continue la phrase. نكمل الجملة نتاعي in 1830. هاو this is what the past simple. Très bien. Donc, نرجعوا le deuxième temps. Le deuxième temps, c'est quoi? The second tense is the past perfect. نعاودوا واش هو الباست بيرفكت. الباست بيرفكت هو had plus the past participle of the verb. نحكموا la même phrase ونردوها في الباست بيرفكت. c'est-à-dire France had colonized Algeria in 1830. D'accord? عطاولي une phrase كيما هكا في لو باك في لو برويون تاعي. اتونسيون في لو برويون تاعي نسطر على السوجي نسطر على لو فيرب نسطر على الاوبجيكت باش نلقى لا فراس تاعي سهله. ونبدا من الاوبجيكت. اوكي. الجيريا. هنا واش عندي؟ هاد كولونايزد. هاد كولونايزد واش ترجع؟ هاد بين كولونايزد. داكوغ. واش نزيد نحط؟ الايجنت. ها هو باي فرنس. ونكمل لا فراس تاعي in 1830. دونك ها واش رجع لو سوجي تاعي. ها هو لو فيرب تاعي واش ولا. وها هو الايجنت لو كومبليمون داجون. ها هو لو ريست تاع لا فراس خليته مع الاخر. دونك when the verb of the active is in the past perfect, c'est-à-dire كي يعود عندكم هاد لو فيرب تاع الاكتيف فيه الهاد وزيدوا لها الباست بارتيسيبل. الباسيف واش ندير؟ هاد ونزيد لها البين ونزيد لها الباست بارتيسيبل. et j'ai terminé. Donc maintenant je passe au dernier temps نتاع الباسيف تاعي with the past. واش هو لو dernier temps؟ لو dernier temps is the past continuous. The past continuous. واش هو الباست continuous؟ comment il est formé؟ شوفوا soit was soit were ونزيدوا له stem ونزيدوا له ing.
درك تعرفوه مليح بليكزامبل. داكوغ شوفوا لي مليح مع ليكزامبل. توجور لو ميم اكزامبل. France was occupying. معناتها احتلت، كانت تحتل. was occupying. ها شوفوا was، ها هو stem سي occupy معناتها occupé. داكوغ معناتها احتلت. was occupying Algeria from 1830 to 1962. D'accord? Donc, هاو لو سوجي تاعي France was occupying. ها هو le verb in the past continuous. occupying what? Algeria. Donc, كيفاه ترجع نحكموا الأوبجيكت Algeria. was occupying واش ترجع؟ was being occupied by France, complément d'agent, from 1830 to 1962. Et donc, qu'est-ce qu'on a là? Algeria, c'est mon sujet. Was being occupied, c'est mon verbe. By France, c'est my agent, le complément d'agent. شوفوا معايا هنا واش درنا. Was occupying, donc qui عندي de past continuous. اوكي كي عندي de past continuous في الاكتيف. في الباسيف واش يولي عندي؟ يولي عندي le was toujours ولا le were. داكوغ هنا حطينا was باسكو الجيريا نقدر رومبلاسيها بالإت. داكوغ سي جافي باغ اكزومبل vastlands هنا نرومبلاسيها بالذي دونك ترجع were. داكوغ دونك was or were واش نزيد لها؟ نزيد لها البين ونزيد لها جو في اتونسيون نزيد لها de past participle. Alors faites attention les enfants, في le passé c'est toujours past participle, que ça soit présent ou là passé. D'accord? C'est pas parce que عندي هنا stem plus ing que نحط هنا stem plus ing. non. ing تاع الاكتيف هاي وين راهي جات لهنايا في البين في الباسيف وزدنا لها de past participle. D'accord? J'espère que la leçon est claire. نتمنى تكونوا راكم فهمتوا. Okay, stay at home, revise your lessons and good luck.